السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم إخواني أخواتي في قناتكم تعلم اللغة الفرنسية المبتدئين. بداية كنشكر الإخوة المشتركين معي في القناة على الدعم ديالهم المتواصل، جزاكم الله عني كل خير، وكذلك كنرحب بالإخوة الجدد على القناة. إلا كنتم أول مرة كتشاهدوا القناة فنرجو أنكم تشتركوا في القناة وكذلك تفعلوا زر الجرس وما تنساوش الإعجاب، وشكرا جزيلا لكم. اليوم إن شاء الله وفي إطار سلسلة تعلم التواصل للمبتدئين لا كومونيكاسيون غادي نشوف واحد الدرس مهم بزاف، هي كومون اكسبريمي لا دولور فيزيك، كيفاش نعبروا على الالم ديالنا. سي بون، الا حسينا بالالم في لي بارتي دو كور كيفاش نعبروا عليها دون دي فراز. سي كلير؟ الوغ لا بروميير شوز غادي نشوفوا لا رègle. La règle c'est quoi pour exprimer la douleur physique? Alors la structure c'est comme ça. كنستعملوا le verbe avoir mal et a. هذه هي l'expression qu'on utilise. بغيت نعبر على الالم ديالي، على الالم اللي عندي في ولا الوجع اللي فيا في لي بارتي دو كور ديالو، كنستعمل avoir mal a. Alors باش نستعمل avoir, je dois savoir la conjugaison du verbe avoir au présent de l'indicatif, au passé composé, à l'imparfait, aussi au futur. C'est qu'on عارف la conjugaison. Alors là بغيت نعبر على le présent، على الالم ديالي au présent. Alors je dis j'ai, le verbe avoir au présent. J'ai mal à. Tu as mal à. عندي ألم. Il a mal à. Nous avons mal à. Vous avez mal à. Ils ont mal à. Au passé composé لا بغيت نعبر على الألم كان فيا الألم، كان فيا الألم ولا داز فيا الألم. Alors je dis j'ai eu, parce que le verbe avoir au passé composé se conjugue avec l'auxiliaire avoir. J'ai eu, tu as eu, il a eu mal à, nous avons mal à, vous avez mal à, ils ont mal à. Au futur, j'aurai, tu auras, il aura, nous aurons, vous aurez, ils auront. À l'imparfait, j'avais, tu avais, il avait, nous avions, vous aviez, ils avaient. هذه هي la conjugaison du verbe avoir في les temps essentiels خصكم تكونوا حافظينهم إخواني أخواتي باش يمكن أنكم تستعملوهم dans des phrases. Alors, on termine. قلنا pour exprimer باش نعبروا على لا دولور في لي بارتي ديال لو كور ديالنا في الجسد ديالنا كنستعملوا avoir mal à. وهاد ا شانج، هاد ا شانج. سي بون، هاد ا الا كانت متبوعه الا كانت متبوعه بواحد لا بارتي دو كور اللي هو مفرد مذكر كنستعملوا او. سي بون، الا كانت متبوعه مفرد مؤنث، هادشي كله غنشوفو ان شاء الله دون دي زيكزامبل غتفهموا ان شاء الله. الا كانت متبوعه مفرد مؤنث، شي بارتي دو كور مفرد مؤنث كنستعملوا ا لا. الا كانت متبوعه باسم ولا عضو مبدوء بفويال بحال لوغي، اوغي، هنايا كنستعملوا ا ال ابوستروف. الا كانت متبوعه باعضاء ça veut dire les oreilles، جوج اعضاء، لو بلوريال، هنايا بلوريال جمع، الوغ هنايا كنستعملوا او. هذه هي لا ريغل. لا بروميير ريغل هي هاد لا ستركتور avoir mal à. هاد افواغ كنصرفوه على حساب لو طون اللي باغينا نعبروا على الالم ديالنا. ثاني حاجه هاد ا شونج، الا كان لو نون اللي تابعه مفرد مذكر كنستعملوا او، الا كان فيمينا الا، الا كان داك العضو كيبدا بفويال ا ال ابوستروف، الا كان جمع كنستعملوا او. غادي نشوفوا دابا الحاله ديال الاعضاء اللي هي مفرد مذكر، يعني ماسكولين سانغولي. هذه هي لا ليست ديال الاعضاء ديال الجسم اللي هي ماسكولين سانغولي، ماسكولين مفرد مذكر. سي بون، اون دي لو كو الرقبه، لو دو هو الظهر، حاولوا انكم تحفظوا كذلك حتى لي تام. لو ني هو الانف، لو جونو هو الركبه، لو دوا هو الاصبع، لو كور هو القلب، لو فونتر هو البطن. سي بون. الوغ بغينا نعبروا على الالم باستعمال هاد عضو احد الاعضاء. دونك قلنا لا ريغل هي هادي avoir mal à. دونك جو كونجوغ لو فيرب avoir على حسب لو طون اللي باغي. بغيت نقول
رقبتي تؤلمني ولا عندي ألم في الرقبة الآن عندي ألم في الرقبة. Alors je conjugue le verbe avoir au présent. J'ai, c'est bon. نزيدو mal. وبما أن هاد les noms sont masculins singuliers غنستعملو لهم au. Et voilà, j'ai composé une phrase. لأنه masculin singulier. Donc on a masculin singulier كنعوضو a ب o. Alors je dis j'ai mal au cou. عندي ألم في الرقبة. J'ai mal au dos. J'ai mal au nez. J'ai mal au genou. Tu as mal au doigt. Il a mal au cœur. غير هاد il a mal au cœur كتاخد حتى لا فورم مورال. صافي شي مرات كيكون ضرك قلبك بالمشاكل ولا بالهموم ولا جو بي يوتيليزي اوسي. ماشي ضروري يكون كيضرك قلبك صافي عندك ألم في القلب. Alors j'ai mal au cœur. Tu as mal au cœur. Il a mal au cœur. J'ai mal au ventre. عندي حرق في كرشي. عندي ألم في كرشي. سي كلير. Alors هذه هي لا ستركتور. ديما انتبهوا لي نو الا كانوا ماسكولين سينغولي كنستعملوا او كيما هذه الحاله هذه. الا كان او باسي كومبوزي الو ايسي الا بغيت نقول كان عندي حريق في الرقبه دونك جو دي جافي على بارفي جافي مال او كو جافي مال او دو tu avais mal au nez. C'est bon. Le futur, j'ai dit j'aurais mal au cou. J'aurais mal au dos. يعني كنصرف غير لي فيرب افوار سولون لو طون لي باغي وكنستعمل مال وكندير او وكنكمل لو نون ماسكولين سانغولي. جيسبر كو سي كلير اخواني اخواتي. نمروا دابا لي نون كي سون فيمينان سانغولي ونشوفوا كيفاش كنستعملوهم بور اكسبريمي لا دولور فيزيك. بالنسبه لي نون فيمينان سانغولي كوم لا تيت الراس لا جامب الركبه لا بوش الفم la gorge, le halq, la poitrine, le صدر. C'est clair? Alors, hadou, ce sont des noms féminins. ناخذوا l'expression. On a كنستعملوا le verbe avoir, mal, à. D'abord, غادي نغيروا le sujet, غادي نديروا par exemple mon ami. Mon ami. Alors, je le conjugue au présent, le verbe avoir. Mon ami a. Désolé. A mal. C'est bon. Alors هنا شنو قلنا فاش كيكون لو نون فيمينا سانغولي باش كنعوضو كنعوضوها بألا ألا. Et je dis mon ami a mal à la tête, mon ami a mal à la jambe, mon ami a mal à la bouche, mon ami a mal à la gorge, mon ami a mal à la poitrine. C'est clair. فاش يكون لو نون فيمينا سانغولي كنديرو ألا. نغيرو دابا le sujet déroule le pluriel. Par exemple, je vais dire mes parents. Walidayya, mes parents. Le verbe avoir, ils ont, donc ont. Mes parents ont mal à la tête. C'est bon? Bref, l'imparfait, je dis mes parents avaient mal à la tête. Le futur, mes parents auront mal à la tête. كنغير غير لا كونجوغاسيون دو فيرب على حساب لو طون لي باغي وكنكمل الجمله ديالي. ليسونسيال vous devez pas oublier هاد لا ريغل كو ا حرف جر ا كيتغير بالا الى كل نون فيمينا سانغولي. بالنسبه للحاله الثالثه هي لو بلوريال ليس البلوريال بل لي نون كي كومونس بار اون فويال. لي نون كي كومونس بار اون فويال par exemple oeil, l'œil, c'est bon, l'œil, عين بجوج بهم كنسميوهم les yeux. L'œil ou bien l'oreille هي الأذن. C'est bon, أذن. Alors هنا كما كتلاحظوا كيبداو بفويال. هاد لي نون كيبداو بفويال. Donc automatiquement je vais ajouter seulement A et c'est tout. Je dis mes parents ont mal à l'œil. C'est bon, mes parents ont mal à l'oreille. C'est bon. J'espère que vous avez bien compris. ناخذوا مثل ثاني نديرو في l'imparfait. ناخذوا أنت كنت مريض بأذنك مثلا. Alors tu avais, je conjugue le verbe avoir au à l'imparfait. Tu avais كنزيدو mal. وبما أن هذا le nom commence par voyelle, donc je dis tu avais mal
à l'œil. Tu avais mal à l'oreille. J'espère que vous avez bien compris إخواني أخواتي. بالنسبة للحالة الثالثة أي حاجة فيها الجمع. Par exemple, بغيت نقول les oreilles. Les oreilles. Alors ici, oreille, c'est le pluriel أذنين. Alors هنا كنستعمل او. كنستعمل او. أي حاجة فيها البلوريال في أعضاء الجسم كنديرو او. C'est bon. Les yeux, aux yeux, aux yeux. Les mains, اليدين. Alors je dis aux mains. Tu as mal aux mains. J'espère que vous avez bien compris إخواني أخواتي. نتمنى أنكم تكونوا فهمتوا هذا الدرس جيدا. Pour exprimer la douleur physique, فهمتيو la méthodologie comment on peut exprimer هاد la douleur de façon simple et rapide. ما تنسوش انكم ديروا في التعليقات كذلك بعض الجمل باستعمال هاد القواعد اللي شفناهم. كنشكركم جزيل الشكر والى الملتقى ان شاء الله. السلام عليكم ورحمه الله تعالى وبركاته.